وش اتک کناں گلیں راج ءَ کسانیں اوشتے ءَ پد۔ اوشت ءَ چہ پیش انچو گپ بوگ ءَ اتاں، مئے چہ ما سرحال ءِ حوالے ءَ گپ ءُ تران کنگ ءَ اتیں کہ تعلیمی میدان ءِ تہا کہ استی تربیت ءِ فقدان ءِ حوالے ءَ گپ ءُ تران کنگ ءِ ہاترا مئے گوما اساتذہ ادا ساڑی انت۔ اولی مہمان مئے گوما ساڑی انت حسیبہ عبدالغنی۔ بانک ءَ وش اتک کنیں تئی مراگش ءِ تہا کہ اتکا بہر زرتا اور مئے گورا کہ استی مراگش ءَ بہر زورگ ءِ ہاترا وہد کشتا، منتواریں بانک ءِ۔ دومی مہمان کہ مئے گوما ساڑی انت رابعہ عبدالرشید، بانک ءَ ہم وش اتک کنیں تئی مراگش ءِ تہا کہ اتکا بہر زرتا اور سیمی ءَ گوما ہمراہداری کنگ ءَ سعدیہ محمد یوسف۔ سعدیہ ءَ ہم وش اتک کنیں تئی مراگش ءِ تہا کہ اتکا بہر زرتا۔ گپ ءُ تران ءِ ردا چہ مہمان نیمگ ءَ بریں، مراگش ءَ دیما بریں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چون ئے شما، جوڑ وش اتاں؟ الحمدللہ، ما وش۔ شمارا وش اتک کنیں تئی مراگش ءِ تہا، شما اتکگ ءُ بہر زرتا اور باز منتواریں۔ اول شمئے نیمگ ءَ کائیں۔ در حقیقت، شمئے آیگ ءَ چہ پیش ہی ما سرحال ءَ یا ما ٹاپک ءَ کہ است ڈسکس کنگ ءَ اتاں کہ تعلیمی نظام ءَ اگاں ما مروچی چارگ ءَ ایں، مرچی ما اسکول ءِ نیمگ ءَ رویں، کالج ءِ نیمگ ءَ رویں یا ما یونیورسٹی ءِ لیول ءَ بھی برویں، تو ما چکانی تہا آ وڑے کہ استی تہذیب نہ گندیں، آ وڑے کہ استی اخلاق نہ گندیں، انچو لگی اخلاقیات ختم بیگ ءَ یا انسانیت ختم بیگ ءَ۔ تو تعلیم ءِ بیسک جو استی آ اسکول ءَ اور لوگ ءَ۔ تعلیم اور تربیت اور اور بیتے۔ جب چکے کہ استی پیداک بی، آئی ابر سکارینگ، مات جب سکارینی، جب ابر کنگ ءَ لگی تو آئی اسکول ءَ داخل کنائینی۔ نی اسکول ءِ ٹیچر ءِ دستا چک انچوشی جیسے یک کلے، کلے ءِ گوما تو ہرچ شیپے دئے تو ہما پیما چک جوڑ بیتے۔ اور ایشی توکا ٹیچر اور اسٹوڈنٹ او پدا کہ استے یہ مات پت آئینی یک اہم کردارے کہ یہ پرسنالٹی ءَ جوڑ کننتے چکے۔ تو جب چک کہ استی اسکول ءَ کئیتی، آ وڑی یا ماحول نہ رسی، چیز نہ رسی، تو آ مایوس بیتی۔ شمئے نظر ءَ شما وت یک استادے ئے، تعلیم بیسکلی چی یے، تعلیم گوشاں چیا اور ایجوکیشن چیا مسٹ ہے، چاہے جنک بہ بی یا بچکے واسطہ؟ چک ءِ واسطہ وانگ باز ضروری۔ یعنی کہ چک اسکول ءَ چہ کئیتی ہما چیز ءَ سکھی، ہمائی ءَ فالو کن وتی زندگی ءِ توکا۔ آ اسکول ءَ ہما چیز ءَ تو سوج سر کنئے، ہما چیز ءَ وتی لوگ ءَ اور اسکول ءِ دوئینانی درمیان آ چک انچو رودی رودی مزن بی۔ یعنی کہ ما آئی ءَ ہر شریں چیز بھی سوج دیں، ہمے اسکول ءَ چہ سکھی، اگر سلیں چیز بھی سوج دیں، ہمے اسکول ءَ چہ سکھی۔ ہمے ہبر ءَ لوگ ءَ رو فالو کن۔ وانگ باز ضروری ہے انگی دور ءَ۔ وانگ نیست ہم ہچ بھی نہیں۔ بالکل۔ اے ہبر و حقیقت ہے کہ وانگ ءَ چہ ابید اگاں ما بچاریں گوشگ بیت، کورے چماں کہ استے رژنائی وانگ دنتے، تعلیم انچیں کار کن کہ ترا کہ استے تمامیں دنیا ءَ چہ روشناس کنائینی۔ سپوز اگر ما یک کسانیں مثالے چہ بدیاں، اگاں ما بندات ءَ چہ کدی گلاس یا آپ ءَ کہ استے، مروچی اگر ما آپ یا گلاس گوشگیاں تو اے بھی یک علم ءِ یک مزنیں کہ استے اثرے منی سرا، چے کہ لوگا چہ ما اے ہبر اش کتگاں۔ چک بیسکلی جب پیداک بی تو خدا تعالی آئی آواز و داتا، بلے آ ہبر کنگ چون سکی؟ آ چون زانتے کہ جیسے گلاس ءَ گلاس گوشاں اور آپ ءَ آپ گوشاں؟ آ وتی مستراں نہ گندگیں کہ آ چے گوشگیاں، چے حساب کسے چیزانا نام دئیگیاں۔ اے چیزانی نام ءِ زانگ بھی یک علمے۔ بلے ایشی کہ ما چہ تعلیم ءَ چہ اگر تعلیمی میدان ءِ حوالے ءَ گپ کنیں تو مارا باز مایوسی شکار مہ بئیں کہ مارا آ وڑے کسے ٹیچرز نہ رسی یا ما آ پیمیں کسے ما اے گوشت کناں کہ چکانی توجہ یا چکانی دلچسپی ءَ پیداک کنوکیں ٹیچرز چے پیم کسے ما جوڑ بیت کت کنیں۔ شما کسے استاد اتاں، ربیع شمئے نیمگا کائیں، شما بگوشے کہ چے پیم کسے یک چکے ءَ ما تعلیم نیمگا آرت کت کنیں؟ ما یک چکے جب اسکول ءَ ایڈمیشن دئے تو آئی ءَ چہ بعد ما چکا اسکول ءِ ٹیچر ءِ مطابق چلائینیں کہ ٹیچر ءَ چکا مطلب اسٹوڈنٹ، ما جیسا ما وت بھی یک اسٹوڈنٹ بیتگی، جیسا مئی ٹیچر ءَ مارا فالو کتا، تو آئی ءَ چہ بعد مارا ایک ایک چیزے ٹیچر سوج دا اور آئی ءَ چہ بعد ما ہما چیز اسکول ءِ توکا 5 گھنٹہ ءِ توکا سکیں اور آ اے ٹو زیڈ ما وتی لوگا بھی آئی ءَ پدا ریپیٹ کنیں۔ اور چک 5 گھنٹہ تک مئی کرا بینت، جو ما آئی ءَ ہما پیم فالو کنیں، ما چکے گنا نرم لہجہ ءَ بر کنیں تو آ چک لوگا رو مئی ٹیچر مئی گنا اے طریقہ۔ اور ڈیپینڈ ٹیچر ءِ سرا کنتے کہ چکے نا سخت لہجہ اور باز چک بغیر پیار محبت ءِ سرا وانی۔ اور آج کل چک وتی انچکے چکے بھی بی آ بھی وتی بے عزتی برداشت نہ کن کہ ٹیچر منا بجاں اور سجی کلاس ءِ دیما منی انسلٹ بکن۔ اور باز چک انسلٹ ءِ وجہ چہ وتی وانگ خراب کنتے۔ اور ٹیچر ءِ گوما بھی ضد ءِ سرا کنتے کہ ٹیچر انچو بھی بی کہ پیار محبت انچو مات ترا پالینی، انچو ٹیچر بھی تئی گوما بھی بیت۔ ایگزیکٹلی، یک مات پت ءِ کردار ءَ چہ رند یک استادے ہستی جو روحانی مات پت گوشگ بینتی۔ اصلا مئے کرا استاداں توکا انا باز ہستی، انا پرستی باز ہستی۔ یک چکے اگر غلطی کنتے یا چکا کہ ہستی ٹیچر ءِ غلطی داشت، ردی داشت، گڑا استاد باز مطلب غصہ ءِ توکا کئے، تیش ءِ توکا کئے، آ چکے سر دست چست کا۔ اے طریقہ نہیں۔ مات ءِ جستے مہر اور پتے کہ استی ہما شفقت یک ٹیچر، یک استاد ءِ توکا بیگ لوٹی کہ ہما ودا وانینگا بی، ہما ودا یہ انداز انچو بیگ لوٹی کہ چک ءَ چہ مترسی۔ زدنا چہ پیش وا اسکول ءِ ماحول انچو بیگ لوٹی کہ چک وت دلا چہ بگوشی کہ میں اسکول ءَ روگ لوٹاں۔ تاکہ آئی ءَ کہ استی آ رویہ استادانی گوما کہ استی میل جول انچو بہ بی کہ آ آرام ءِ سرا کہ استی وت وتی مات ءَ بگوشی کہ من درسگاہ ءَ روگا تیار آں۔ بلے مئے کرا چوشیں ماحول نہ رسی۔ سعدیہ، شما چے گوشے، ماحول چون بیگ لوٹی، فرینڈلی بیگ لوٹی، چون ٹیچر بیگ گوما، ٹیچر وتی اسٹوڈنٹ ءِ گوما ماحول فرینڈلی ایر بکن۔ جیسا کہ چک انچو تی ٹیچر نا فرینڈلی بہ بی، وتی مات پت نا ہما ہبر شیئر کت نہ کن، آ وتی ٹیچر ءِ گوما شیئر کت بکن۔ ٹیچر چو مہ بی کہ صرف اسٹک ءِ سرا بہ وانینی۔ تو پیار محبت بھی استی، غصہ مات بھی کننتی، ٹیچر بھی کنا، پدا پیار بھی دیگ لوٹی۔ اور باز کر کے مونٹ نرسری چکا لالچ ءِ سرا وانا کہ من تو وان، من ترا چاکلیٹ ہی دیاں۔ اور تو آ چک زیادہ دلچسپی زیری وانگا۔ اسکول توکا یہ چیز اویلیبل بہ بیاں کہ چکانی ٹگینگ ءَ چاکلیٹ وغیرہ، اور انگے چکا اسکول ءِ گیٹا گندا سے گنا پشتا تچا۔ ظاہر ہے، یا چکے بچا چک مہر لوٹی۔ چک اصل ءَ فطرتی اللہ تعالی انچو ایر کتا کہ تو ہمیکا آئی ءَ مہر دوستی دئے، ہمیکا تئی نیمگا متوجہ بی۔ یک چکے ءَ کہ استے، اچھا، ببخش کہ تئی نام کہ استے فاطمہ اور ما سعدیہ گوشتگا۔ بہرحال، کہ استے اگر ما یک چکے ءِ حوالے ءَ گپ کنی تو آ مہر دوستی لوٹیت۔ اور آ اگاں مہر دوستی ءَ چہ ہٹ کے اگر آئی ءَ تو غصہ یا تیش یا چکے کہ استے اگر مات اور پتے رولا بھی تو بچارے تو مات اگاں گیش دوست داری نی، پت اگاں کمو اگر ہبر دنتے تو چک آئی ءَ چہ دور تچی۔ مطلب گیش کہ استے گڑا ماتے نیمگا رو۔ اگر مات کہ استے ہبر دئیگے، پت کہ استے مہر دارگے، گڑا چک پتا چہ زیادہ اٹیچڈ بیتے۔ اے یک قدرتی کہ استے خدا تعالی فطرت ایر کتا چکے کہ آ مہر لوٹیتے۔ بلے اگر استاد ءِ کہ استے رویہ ءَ برے، مئے کرا چونکہ کسانی ءَ چہ مونٹ ءِ اگر لیول ءَ بھی بچارے، چکے سر ہمیکا سلیبس ءِ برڈن ءِ کہ آ چک کہ استے بیگا داشت نہ کن وتی، گڑا آ وانت چی کن۔ شمئے خیال ءَ سلیبس ءِ سر چکا ہبر بیگ لوٹی کہ مئے کرا کسانی چکانا ہمیکا ہیوی بیگ گونے کہ آ وت بھی نہ، مطلب آیانا رٹا و کنائینگ بھی اے ٹو زیڈ آیانا یاد ءِ۔ بلے آیانا پجار نیست۔ اور حقیقت ہبرا مونٹ ءِ چکانا ایکٹیویٹی سوج بہ دیاں، مگر انگی دورا مونٹ ءِ چکانا کام لکھائینگ بی کہ مونٹ ءِ چک ایکٹیویٹی ءِ توکا بہ بی، کام بھی بہ بی، ایکٹیویٹی بھی کہ چکے مائنڈ بنی اسکول ءَ۔ جیسے لیبوک دستا دیگ، اے چیز بہ باں اسکول ءِ توکا، گڑا چک زیادہ انٹرٹین بی، زیادہ دلچسپی زوری اسکول ءَ آئیگا۔ بلے اے چیز انی پرووائڈ بیگ لوٹی ہرچ اسکول ءَ۔ وانگ تو ہمے کے جی 1 ءَ چہ بھی اسٹارٹ بی، نرسری ءَ چہ بھی اسٹارٹ بی، سلیبس مہ بی۔ مئے ہمے گوشگ ءِ مطلب ہمیشی کہ مونٹ کلاس ءَ ہمے چیز بہ باں، لیبوک بہ باں جیسے، اور ہمے جو بنائیننتی سرکل وغیرہ، شیپ وغیرہ، جیسے ریکگنائز بکنا چک کہ اے چیز ایشی پہچان بہ بی چکے توکا۔ ہمے چیز بہ بی اور چک انٹرٹین بہ بی کہ اسکول ءَ آئیگ ءِ واسطہ وت بگوشی اما کہ ما باندا برو اسکول ءَ۔ انی کہ بلے چکان توکا اے چیز نی۔ چکان توکا اے چیز نہ بیگ ءِ وجہ ہی ہمیشی کہ آ چک کہ استا دلچسپی چون دارنتی جب آیانا روگ ءِ گوما یک اسٹرکٹنس ملگ ءَ۔ مطلب، یک وارم ویلکم ءِ بجایا جب چک لوگا آیگ ءِ ضد چیا کا کدی سوچ کتا؟ چے کہ آئی ءَ وتی مات ءِ مہر لوٹی۔ جب لوگا چک واپس کئیت تو مات جستے فوراً آئی ءَ کہ استے وتی بغل ءَ کنتے اور فوراً آئی ءَ جست کا چون گوستا روچ، چون بیتا، چے بیتا، تو چک ہما لاڈ ءَ لوٹی، ہما محبت ءَ لوٹی۔ جب اودا ٹیچر آئی ءِ کرا کہ استے آئی ءَ وارم ویلکم کنگ ءِ واسطہ اوشتاتا، گڑا آئی ءَ مطلب حب بی، آئی ءَ دوستی بی۔ اور ہما حد ءَ تربیت ءِ سرا ہبر کئیت تو مونٹ لیول یا نرسری لیول انچیں لیول آں کہ آیانی تہا اسکول ءَ بایدے چکا کہ استے کھلا میدان ءَ ڈفرنٹ کہ استے کھلونا، مختلف چیز، گیجٹس آنی گوما یل دئیگ بہ بی، تاکہ آئی ءِ انٹرسٹ بھی ظاہر بہ بی کہ آ کجام نیمگ ءَ کہ استے دلچسپی داریت، کجام چیز ءِ نیمگ ءَ روت۔ منا خبرے کہ جاپان ءِ نیمگ ءَ کہ استے 5 سال تک چکا کہ استے وانینگ نہ بی، سلیبس وانینگ نہ بی، آئی ءَ صرف تربیت دئیگ بی۔ اخلاقی تربیت، تمیز، تہذیب، نندگ، پادآیگ، ورگ، سجی جستے چیز سکارینگ بینت۔ آئی ءَ کہ استے اے سکارینگ بی کہ چے پیما کہ استے یا ٹرین کنگی وتارا، اسکاؤٹ ٹریننگ، ڈفرنٹ ٹریننگز۔ نی چکے کہ استے تعلیمی عمر کہ اسٹارٹ بیتی، 5 سال ءَ رند نی آئی ءَ کہ استے تعلیم نیمگا آرگ بی۔ بلے مئے کرا سسٹم پورا مختلف ہے۔ مئے کرا برڈن گیش استی۔ و پدا چکے گوما یک ٹیچر رویہ باز معنی داریت۔ اسپیشلی سخت رویہ چکا کہ استے ضروری ہے یا کہ استے فرینڈلی رویہ چکا ضروری ہے۔ سخت رویہ ما ایک اشتی ماتے کرا چے نا مثال گوش دارینے کہ چکا کہ استے نوالا گوشی وارین سورے اگر تو بلے چما شیرے پیش دارین کہ آ تئی کرا بدرسی ہم اور آ تئی گوما مہر بھی بداری۔ نی عزت اور کہ استے ترس، ایشی توکا کمو ڈفرنٹ، کمو ڈفرنس استے۔ آ اے حساب کہ چک اگاں تئی عزت کاں، تئی دیما بھی عزت کاں، تئی پشتا بھی عزت کاں۔ عزت اگاں آ ترا کہ استے خاموش بیگی تئی دیما، گڑا شر ہے۔ بلے لاتے استادانی رویہ انچو بھی کہ چک دیما و عزت کنا، اسٹرکٹ لہجہ وجہ چے، یہ کہ استے لٹا چے بچگے وجہ چے، بلے پشتا آ ٹیچر یا استاد باریا الٹا سیدھا ہبر کنگ، یک استاد یہ درجہ ہی نہ سمجھا۔ گڑا شمئے خیالا استاد ءَ کہ استے سخت اور کہ استے فرینڈلی بیگ چکا کہ استے ضروری ہے، دوئیں چیزانی دارگ۔ بچار سخت ہمچو بہ بے کہ تو اس کلاس ءِ توکا برو ترا بگند نا وت ءَ خاموش بہ با۔ یعنی کہ کلاس ءِ توکا ڈسپلن بہ بی۔ اور تو وانینگ ءِ ٹیما آیانی گوما ہمے پیم بیہیو بکن جیسے تو آیانی دزگوارے سے سنگتے آ تئی ما بیوان، یعنی کہ صحیح تئی گوما کوپریٹ بکنا چک دیما چے۔ چکانی گوما دوئیں چیز بیگ لوٹی، سختی بھی اور فرینڈلی بھی۔ چہ کہ دوئیں چیز بھی گڑا چک وانی۔ یک تو سختی کنے چک وانی، ترس لرز بھی کئے، یک روچے کئے، دومی روچے ایبسنٹ بھی۔ اگر تو دوئیں چیزا کنے گڑا چک ریگولر بیسا بھی کئے، تئی وانگ بھی شر بھی۔ شما چے گوشے رابعہ؟ بچار سدنا چہ مزنیں ہبر ما وت اولی اسٹوڈنٹ بیتگیں، تو مئی ٹیچر جب مئی سرا سختی کتا، تو آئی ءَ در کایگ ءَ چہ کلاس ءَ چہ رند ما پشت ءَ چے ری ایکشن کتگیں، تو ما وت بھی ہمے بسوچیں کہ مئی پشت ءَ بھی مئی اسٹوڈنٹ ہمے ری ایکشن کناں۔ اسٹک ءَ چہ وت تو درو ترسنت۔ اول تو اسٹک تو پیش دارنے، سجی کلاس ءَ ہما جو شریں چکے آ بھی خاموش بھی نندی۔ تو انچو بہ بی کہ ما کلاس ءَ بیائیں کہ سجے چکا اسمائلنگ بہ دیاں کہ چو مہ بی کہ ما کلاس ءَ انٹر بہ بئیں، سجے چک گوشاں چونیں شومیں ٹیچرے اتک۔ تو چکا فرینڈلی ایر بکاں وتی گوما کہ تئی روگ ءَ چہ بعد بھی چکے افسوزی بکاں کہ فلانا ٹیچر شو آ انچو شر بیتا کہ استاد ءِ درجہ یا ہمیشہ یاد بی کہ اشی واقعی یک استادے بیتا۔ کہ مارا ماتے کمی محسوس نہ کت۔ اور چک اول انچوش 2 گھنٹہ اسکول ءَ تو یک برے بجنے، پدا ڈائریکٹ امی گرواں امی ءِ کرا روگی۔ تو چکانا اے پیم مکن، اے پیم مبی مئی گوما، ما وت بھی ٹیچرے، اے غلطی ما وت بھی مکنی کہ مئی گوما چو مبی کہ چک بگری من امی ءَ روگی۔ او زیادہ ٹائم بوشی ما ہمدے ما لوگا نہ رواں۔ پہلا انچو چک بیتاں کہ گریتگے ما لوگا نہ روی۔ انی وا 2 گھنٹہ بھی باز چک انچو گرواں۔ راستیں۔ چکانا کہ ہما مہر نہ رسی، گڑا چک لازم کہ استے گریواں۔ شما چے گوشے فاطمہ؟ آ ٹائم ءَ مطلب سعدیہ گوشت نی بگوش، شما چے گوشے اے حوالے ءَ کہ شما کہ استے چون پیم چکا کہ استے موٹیویٹ کنے یا چک کہ استے چی پیم کلاس ءَ دارگ بیتے؟ بہرحال، کہ استے گپ اش انت کہ چکانی کہ استے دارگ یا چکانا کہ استے ہما وڑا کہ استے موٹیویٹ کنگ آسان نہ انت۔ ما سمجھیں یک استادے درجہ باز معذرت ءِ گوما، باز افسوس ءِ گوما منا گوشگ کپی کہ پاکستان ءِ تہا ما تنیگتا استاد ءَ آ درجہ نہ داتگیں۔ یا ما وتی زند ءِ توکا استاد ءَ باز کمتر پروفیشن سمجھیں۔ حالانکہ اے تمامیں پروفیشنانی مات اے۔ اے حسابا کہ ہمے کہ است استاداں کہ باندے واسطہ انجینئر بنائینگے آں، باندے واسطہ ڈاکٹر بنائینگے آں، باندے واسطہ مختلف ایکٹر، مختلف سنگرز، ڈفرنٹ ٹیلنٹ ءَ دیما کارگے آں۔ بازیں پروفیشن ہمدا چہ استاد ءِ جند کہ استے آئی ءَ جنریٹ کنگ ءَ، بلے افسوس کہ مئے کرا استاد ءِ احترام نیست۔ ما در حقیقت استاد ءِ جند بھی اگاں وتی درجہ ءَ نہ زانتیں، من افسوس ایں۔ چیا کہ اے پروفیشن انچیں عزت اور احترام والا پروفیشن ایں کہ آئی ءِ واسطہ روم اٹلی ءَ کہ استے انچو کہ گوشگ بی کہ یک استادے ءِ چالان بیتے اور آئی ءِ کسے کار جیسے ڈرائیو کنگا بی اور آ راہ ءَ کسے روگا بی تو آئی ءَ کسے چالان بی۔ آ ٹریفک ءَ کسے سگنل ءَ غلطی ءَ چہ کسے پروشی کہ چالان بی یا لیٹ بئیگا بی وتی یونیورسٹی ءَ، تو آ پیش بیتے عدالت ءَ۔ اور جب آ عدالت ءَ پیش بی، وجہ جست کنگ بیتے اور خبر کپی کہ آ استادے، تو پورے جج ءِ گوما پورے کورٹ کسے اوشتی، آئی احترام ءَ۔ اکا احترام استے استاد ءِ۔ لیکن افسوس کہ مئے کرا استاد ءِ جند ہی وتی درجہ ءَ سرپد نہ بی۔ وت ہی کہ استے ما نزانیں کہ اے پروفیشن چکا معنی داریت۔ ما مذاق سمجھیں۔ ما سمجھیں ہچ نیستے کنگا گڑا ٹیچنگ کنیں۔ ما سمجھیں کار نہ ملگے کوئی جاگہ، برے ٹیوشن وانینے، برے ما ٹیچنگ۔ ارے کسی ءَ چہ اگر گوشگ بی یک علم ءِ انچیں درجہ ءَ، کسی ءَ چہ یک لفظے بھی سکے آ تئی استاد ءَ اور آئی ءِ درجہ تئی مات ءَ چہ گیشترے، مات ءَ چہ گیشترے درجہ۔ اکا مزنیں کستے پروفیشن ءَ۔ اور ما ایشی گوما انچو مذاق کنیں کہ ما صوبے سرا رویں، اگر مئے کلاس ءَ 10 چک بھی آ، آئینی مستقبل مئے سرے۔ اور ما چے کنیں؟ مارا لگگئے ما یک نوکری کنگئے، صوبہ روگی اے، اٹینڈنس جنگی اے، سلیبس زورگی اے، وانینگی اے، چکانی گوما ہو ہا، ہیلو، how are, ٹھاک بھائی، اوکے، ٹاٹا، بائے بائے، بروئے تو وتی لوگا۔ چوش نہیں۔ یک یک چکی پرسنالٹی تئی سرا ڈیپینڈ کنتی اگا تو یک استادی ئے۔ یک یک چکی مستقبل تئی سرا جستے منحصر کنتی اگا تو یک استادی ئے۔ تو اے باز ضروری ہے کہ پیسرا ما استاد ءِ جندے درجہ ءَ بزانیں۔ ہمے واسطہ ہی مروچی ما تربیت فقدان ءِ سرا کسے سرحال ایر کتا، ٹاپک ایر کتا کہ ما باز آسان زیریں، اے فیلڈ ءِ جندا باز آسان زیریں۔ چوش نہیں۔ تربیت، یہ توکا کسے استاد ءِ توکا مات زندگ بی تو آ تربیت کت کنتے نا۔ آئی جند تنیگت اگاں تربیت یافتہ نہ بی گڑا چون آ دیما کسے وانینت کن۔ شما چے گوشے حسیبہ کہ یک استادے ءِ جندا کسے ٹرین بیگ چکا ضروری ہے؟ چکہ مئے کرا اسکول لیول ءِ توکا ما استادانا ٹریننگ نہ دیں۔ جیسے چکانی سنبھالگ، آئینا سمجھائینگ، آئینا کسے سلیبس کمپلیٹ کرائینگ، آئینا مختلف ایکٹیویٹیز، صرف ایجوکیشن نہ، extra curriculum activities like sports بیت، لائک اسپیچ کمپٹیشن بیت، لائک مختلف کستے چیزانی گوما چون ما آئینا کستے دیما آرت کت کنیں۔ یک استادے ءِ جند چکا ضروری ہے کستے تربیت یافتہ بہ بی اور ٹرین بہ بی۔ جب یک استادے یعنی کہ تربیت یافتہ بی گڑا چکا جا کے دیما تربیت یافتہ کنگ کت کن۔ آ استاد ءِ واسطہ پہلا ضروری رندا ہما چیز استاد ءِ توکا ہما ایبیلٹی بی، آ گڑا آ چکا وتی ہما قابل کن۔ استاد جب توکا تربیت استاد ءِ توکا نہ بی گڑا چکے توکا چو کن۔ مئے اسکول الحمدللہ اے چیز ہستی کہ اسپورٹس ءِ بازیں ایونٹ باں اور مئے چک مئے گوما اور یعنی کہ پارٹیسپیٹ کناں۔ ماشاءاللہ۔ ما باز دیمے اسپورٹ گالا بی، یعنی مئے ماتے چوشینا پروگرامے بیتا اسکول ءَ زبردست۔ کہ مات چو ضروری ہے، اگر مات نہ بی دنیا توکا ہچ نی۔ شی توکا بھی مئے چکانا باز مئے گوما سپورٹ بیتگا، مئے چک دیما اتکا۔ یعنی مدرس ڈے سیلیبریٹ مدرس، آؤ، سیلیبریٹ کتا، ماتے پاد ششتگا۔ واہ۔ ہے نا، مات، اے باز کم مردما اے سعادت نصیب بی۔ بے شک۔ باز کم، لیکن مئے اسکول ءَ سر افتخار ءَ اے چیز کتا، منا باز شر لگے اور ایشی چہ ما بھی باز امپریس بیتی، ما بھی باز ایموشنل بیتی چکانی گوما اور اسپورٹ گالا بیتا، یعنی کہ مئے کرا چکاں آئی توکا بھی حصہ زرتا۔ باز مئے گوما سم، مئے چک بھی انچو کوآپریٹ کنا کہ مئے دل گوشی کہ ایونٹ ایر بکن۔ زبردست، باز جوانیں چیزے، شریں ہبرے کہ ما، مطلب، تربیت ءِ، جیسے ترغیب ءِ ہبر کنگے اتاں، اے سجے چیز تربیت ءِ توکا کاینت۔ جی۔ شما اگاں وانینگ ءِ گوما گوما چکانی تربیت کنے تا نا، چک ہمیشہ شمارا یک شرے کہ استے لسٹ ءِ توکا یاد کننت۔ گوشگ بی استاد کدی وتی شاگرد ءَ بے حال نہ کن، بلے اے گپ ہم راستے کہ شاگرد وتی استاد ءَ نہ کدی بے حال نہ کن، اگاں آ شرے شاگردے۔ اگاں آئی ءَ کہ استے وتی یک یک استاد، الحمدللہ، من یک یک استاد ءِ نام چہ وتی پورا کلاس ءِ گوما کہ استے یاد انت کہ کجام استاد ءَ منا کجام سبجیکٹ وانینتا۔ تو اے لیسنز استاں کہ اے جستے یاد کنگ لوٹنت۔ ربیع، شما چے گوشے اے حوالے ءَ کہ چکا ضروری وت استاد ءِ جند تربیت یافتہ بہ بی؟ ہر استاد ءِ جند ضروری ہے۔ پہلا تر ما جب استاد بنگا چہ، کوئی کار کنگا چہ پہلا، جیسے ما کوئی لیسن وانینے، آئی ءَ پہلا ما لوگا ریپیٹ کنے روے کہ مارا مرچی اے وانینگی، اے سمجھائینگی، تو ما جب اسکول ءَ انٹر اے سوچ ایر کنیں کہ ما ٹیچر بنیں، تو اے سوچ بھی مارا ایر کنگ لوٹی کہ ما بھی زیادہ ترغیب یافتہ بیں کہ مئی چک مارا گنداں، ٹیچر گوشی سادہ بی تو چک سادہ بی کہتی، ٹیچر میک اپ کاں تو چک بھی میک اپ کا کہتی۔ تو مارا ہما پہ میں ترغیب دے گی کہ مئی چک آئندہ وقت، مئی آنے والا نسل ٹیچر چاہے بہ بنی، جو مئی کرا ونتگی چکاں تو آ بھی وتی چکاں انچو ہی گائیڈ بکناں جو ما آئینا گائیڈ کنیں۔ چکانی یک، انچو گوشگ نہ بیت، چلڈرن سی، چلڈرن ڈو۔ آ ہما چیز چاراں، ہما چیز کناں۔ اور چکانی سجن ءَ چہ پہلا رول ماڈل جو بیتے، آ ٹیچر ہی بیتے۔ ہر چکے ءَ کسانی ءَ تو جست بکن تو چے بنگ لوٹے تو آ استاد ءِ نام ءَ گری۔ چیا؟ چیا کہ آ وتی استاد ءَ چہ انچو متاثر بیتے کہ آ گوشی ما وتی ٹیچر ءِ وڑا بیگ لوٹاں۔ اور یقین بکنے ہر چکے لوگا روتے، آئی وتی استاد ءِ نقل ءَ ہم کنتے کہ مروچی ٹیچر ءَ چون دست ءَ جستے بیگ داشتہ بیتا، اے پیما چاک ءَ زیرنتے، وتی دیوار ءَ نا بلیک بورڈ بنائنا لکھنتے۔ تو اے چکانی نیچر ءِ توکا استے۔ دا کسانی اوشتے وہدے اتکا، اوشتے نیمگا رویں، پدا کائیں ساڑی بیں، شمئے دمگا گپ ءُ تران ءِ ردا برجاہ داریں۔ مئے گوما بہ بئے۔